Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va réaliser des beignets faciles et rapides à faire et sans œufs et sans lait. Salam alaikum, كي دايرين لاباس عليكم بخير. نتمنى ان شاء الله تكونوا صحه جيده يا ربي امين. اليوم غادي نحضر معكم البيني بطريقه بسيطه ومقادير موجوده في كل دار في متناول الجميع. والبيني كيتحضر بلا بيض وبلا حليب. نتمنى ان شاء الله يعجبكم الفيديو ديالي، وما تنساوش الى عجبكم الفيديو ديالي تابوناو معايا باش يبقى يوصلكم الجديد، وما تنساوش تبارطاجيو مع الناس اللي عزاز عليكم. ودابا غادي نخليكم مع الفيديو. Alors, pour commencer, je vais mettre une cuillère et demie de levure boulangère avec une cuillère à sucre blanc et de l'eau tiède. Et je vais laisser agir levure avec le sucر. اول حاجه غادي ندير هي غادي ناخذ جبانيه غادي ندير فيها معلقه ونص ديال الخميره ديال الخبز. انا هنا كانت عندي الخميره الفوريه. استعملت معها معلقه ديال السكر الابيض الخشن وشويه ديال الماء دافي، وغادي نخلي الخميره ديالي تفاعل شي شويه. عاد غادي ندوزو باش نحضروا العجين ديالنا. Alors, on va passer pour préparer la pâte. Dans un robot ou sinon on peut pétrir à la main, on va mettre un bol de farine. Ça fait 250 grammes. هنا غنحتاجو العجانه ولا نقدروا نعجنوا بايد ديالنا. غادي نحتاجو زلافه ديال الدقيق الابيض ما يعادل 250 غرام، وغادي نحتاجو نص زلافه ديال الفينو ما يعادل 125 غرام. Et après on a besoin de la semoule extra fine, la moitié de la bolle, ça fait 125 grammes. Ensuite, j'aurai besoin de 2 cuillères à sucre blanc. وهنا من بعد غادي نحتاج 2 ديال المعالق ديال السكر السنيده. بالنسبه للسكر على حسب الذوق، انا استعملت 2 ديال المعالق وجاني المذاق هو هذاك، ما كانش خاصو السكر وما كانش حلو بزاف. Ensuite, j'ai besoin une grande cuillère de beurre mou. وهنا غادي نحتاجو معلقه كبيره ديال الزبده بحراره المطبخ. Et après, je prends la levure que j'ai mélangée bien avec le sucre et je le laisse reposer. ودابا غادي ناخذ هذيك الخميره اللي خليتها ترتاح مع السكر السنيده كيف ما كتشوفوا معايا تفاعلات. Et je vais la rajouter avec la préparation. وغادي نزيدها فوق المقادير اللي درنا في الغوبو في العجانه. Ensuite, j'ai besoin d'un sachet de vanille. ومن بعد غادي نحتاجو ساشيه ديال الفانيلا. Et j'ai déjà rajouté un peu de sel. وهنا زدت شويه ديال الملح. Et après, je vais rajouter un peu d'eau juste pour mélanger la pâte. Pour l'eau, c'est l'eau tiède. هنا غادي نزيد شويه ديال الملحه ومن بعد غادي نزيد الماء دافي. بالنسبه للماء على حساب الخليط، وغادي نعجنوه شويه بالماء دافي. Et là, voilà la pâte, elle est bien pétrie. هنا كيف ما كتشوفوا معايا العجينه تعجنات مزيان، كيف ما كتجي بحال العجينه ديال المسمن، كتجي رطبه كيف ما تشوفوا معايا هنا، كتجي رطبه وخفيفه. Et voilà la pâte elle est prête. هنا كيف ما كتشوفوا معايا العجينه رطبه وواجده من بعد ما جمعتها. Et là, j'ai mis la pâte dans un saladier. Je vais le couvrir et je vais laisser reposer à température ambiante jusqu'à le temps que la pâte double de volume. هنا خديت العجينه ديالي درتها في واحد الجبانيه وغادي نغطيها وغادي نخليوها ترتاح حتى تخمر لينا، ومن بعد باش ندوزو نكملوا التحضير ديال البيني. Et là, une fois la pâte à lever, je la retire de saladier. هنا من بعد ما خمرات لي العجينه غادي نحيدها من هاد الجبانيه وغادي نخدمها شويه فوق سطح العمل. Et après je pétris à nouveau la pâte juste pour chasser le gaz et puis je le divise en deux. وهنا غادي ندلكها شي شويه غير باش نخوي منها داك الهواء اللي داخل فيها، ومن بعد غادي نقسموها على جوج.
et voilà. Je vais le diviser en deux boules. وهنا غادي نقسمها على جوج ديال الكويرات كما تشوفوا معايا. Et là, dans un bol, j'ai pris 2 cuillères de la farine et 2 cuillères de la semoule extra fine. وهنا خديت جوج ديال المعالق ديال الفورص الابيض مع جوج معالق ديال الفينو وغادي نخلطهم مزيان باش نسرحوا العجين ديالنا. Alors, pour travailler la pâte, on a besoin de mettre la farine mélangée avec la semoule extra fine sur le plan de travail. باش غادي نخدموا هذا العجين غادي نحتاجوا داك الخليط اللي درنا السميده رقيقه ولا الفينو مع الطحين الابيض. Et à l'aide d'un rouleau, je vais faire la pâte. وهنا غادي نحتاجوا المدلك باش غادي نسرحوا هاد العجينه ديالنا. كيف ما كتشوفوا معايا العجينه كتجي رطبه بزاف، يعني فيما دينا الرولو كتمشي معنا، ما كنحتاجوش نخدموا لا فورس ديالنا. بالنسبه للعجينه ما غاسناش تجينا رقيقه بزاف وما خصهاش تجينا غليظه بزاف. كما غتشوفوا معايا السمك ديالها كنظن كيبان. Et à l'aide d'un couteau, je vais couper la pâte en deux, et après en 4 et ensuite en 6 pour obtenir 8 morceaux. ومن بعد غنحتاجوا لواحد الموس ديال الموس عادي ولا قطعه ديال البيتزا اللي عندكم، ونقطعوا لا بâte على جوج ومن بعد على 4 ومن بعد على 6. غادي يخرجوا لينا 8 ديال القطع. Et après, je prends la pâte tout doucement et je vais le mettre sur un torchon propre et je vais laisser reposer. Par contre, il faut laisser bien séparer. هنا غادي ناخذ العجينه ديالي بشويه، انا استعملت هذه باش هزيتها باش ما تلصقش ليا. غادي نحيدوهم بشويه عليهم ونحطوهم في واحد الزيت يكون نقي ونحطوهم بعدين باش نخليهم يختمروا. Et voilà, quand vous voyez la pâte à lever, هنا كيف ما كتشوفوا معايا العجين ديالي من بعد ما خمر. Et ensuite, je pris une poêle, je chauffais l'huile dedans et je vais commencer à mettre ma pâte dedans. من بعد خديت واحد المقله وسخنت فيها الزيت وغادي نبدا نحط هذوك المثلثات ديال العجين وسط الزيت. Une fois il est bien doré en bas, je vais le retourner ensuite. هنا ملي غادي تحمر ليا من تحت غادي نقلبها. Et ensuite, j'ai mis les beignets directement sur un papier pour absorber l'huile. ومن بعد غادي ناخذهم ونديرهم ديريكتومون في واحد الورق اللي كيشرب الزيت باش ما نخليوش فيهم الزيت كامل. واخا هما راه ما كيشربوش الزيت، انا الزيت اللي قليتهم فيه بقى هو وما جاوش مزيتين. Et après, j'ai pris un peu de sucre glace, j'ai mis sur les beignets et le reste, je l'ai décoré avec un peu de chocolat, comme vous voyez. J'ai mis sur une pochette à douille. Ou sinon, vous pouvez mettre juste un sac en plastique, sac alimentaire. هنا زوقت البيني ديالي بسكر كلاصي والاخرين زوقتهم بالشوكولات، يعني درتهم ديروهم في بوشيط ادوي ولا ديروهم يعني الجبن الحلواني ولا ديروهم غير في صاك غذائي باردون. كيف ما كتشوفوا معايا كيجيو زوينين في الشكل ديالهم. انا عارفه الدراري غادي يحماقوا عليهم، انا بعدا وليداتي كلاوهم كاملين. Et ensuite j'ai mis un peu de vanille. Vous pouvez mettre comme vous voulez. Moi c'est juste les enfants parce qu'ils adorent. هنا درت انا واحد شويه هنا ديال الفاني الاكسترا
يعني تقدروا ديروا اي حاجه عندكم. تقدروا تستعملوا كونفيتور، تقدروا تستعملوا شوكولا، تقدروا تستعملوا اي حاجه موجوده عندكم في الدار. Et ensuite, pour faire plaisir aux enfants, j'ai mis un peu de Kit Kat au milieu des beignets. هنا غير باش تفرحوا الوليدات، اما تقدروا تستغناو عليهم. هادشي كله اختياري. استعملت هنا الكيت كات، ولا تقدر تستعملي لي بونبون ولا شوكولا، اي حاجه عندك. كيف ما كتشوفوا معايا كيجيو زوينين في الشكل. Et là, j'ai une autre idée, qu'on va prendre un beignet, on va mettre un petit trou dans le beignet pour mettre le chocolat dedans. هنا عندي فكرة أخرى، يعني ناخدو واحد البيني ونديرو فيه واحد التقيبة صغيرة بحال هكا كيف ما كتشوفوا، وهذاك الشكلاط اللي شات ليا غادي نعمرو في ديك التقيبة باش هكا يجي البيني عامر بالشوكولات من الداخل كيف ما كتشوفوا معايا. Ensuite, je vais décorer avec un peu de sucre glace ومن بعد غادي نزوق بسكر كلاصي كما كتشوفوا معايا كيجيو رائعين، يعني سخان، ومني كنحلوهم كنلقاو منهم الشوكولات كما غتشوفوا معايا كتجي شي حاجه زوينه سيرتو للدراري الصغار.